ارے نانی مریم نواز، اے نانی مریم صاحبہ، اے سبزی کس طرح لائی ہوئی آ؟ اے گولیاں تے ہے دھنیا تے ہے لیمو ادرک اگوال ریٹ تے دے رہی ہیں کہ اپنی ابے دے چاچے دی طرح بالکل نقشے قدم تے چل رہی ہیں؟ میں دیکھا بڑی پیاری تے زبردست قسم دی سبزی تو بیچ رہی ہیں، اج تیرے کول ہی لے لینے ہیں۔ چلو چنگیاں بندیاں کول ذرا اچھے خوبصورت پیارے ہاتھ نہ آج اسی بھی بونی کرا دئیے، صبح صبح دا ٹائم ہے۔ لالا زرداری بھی تیرے کولوں گھنن آئے جی، تہ ناربانی بھی تے دیکھنا، تہ شیری بھی بڑیاں گاکھیاں تیرے کول لگیاں پئیاں نا، سونے بندے کو تو ہر بندہ ہوندا۔ اپنی اوقات میرے میری پیاری بہن مریم، سبزی دی دکان کدو کھولی آ تے بہت زبردست قسم دی سبزی بیچ رہی ہے تے مینوں خوشبو بڑی آ رہی ہے تے اج میں دیکھا سارے تیرے کو سبزی لین جمگٹا پڑا ہے نے تے بڑا تیرے کو خاص سسٹم ہے، تیرے کو وہاں بہت مانگ دے کہ میں ہو دے لالا زرداری بھی جنا پہ سبزیاں تیرے کولو تے بڑی گاکی تیری لگی پئی ہے تے میں نے بھی کوئی سبزیاں دے مولیاں تے اے نال تے جو سبزی آ دی ہے کوئی 2 کلو مولیاں میں نے چاہی دیا نا کوئی لیمو شیمو چاہی دا ذرا پانی نہیں بنا کے ذرا پیسا تے اے ذرا کوئی مچا شرچا بھی سا دے نا تے ذرا کھا پیا ذرا سکون کرا تیرے بدل کس کے سمجھی لیکن یعنی میں اتاری ہے پیسے میرے کو کون انہوں گو دارے میں نہیں دیں جی شکریہ۔ ہاں مریم، سارے تیرے دیوانے ہیں، اور نانی مریم اسی بھی تیرے دیوانے ہیں، لیکن تیرے کو سبزی لین واسطے ہوں تیری خوشبو سنو کھچ کر لے آئی ہے تیرے کول۔ مریم دیکھو نا شیخ ابھی کی پاگل ہوا پھردا، اس نو ہور کدھر سبزی پسند نہیں آئی، سبزی تیرے کول لین آ گیا تے سبزی سانو بھی دے کوئی انجے کوئی پا دے تے پھر پیسے ساڈے کول ہوئے تے واسطے میں دسا اسی تے فری کھان والے بندے ہیں، تینوں پتا نانی مریم تے دیکھو شیخا کی پاگل ہویا پھردا تیری سبزی پیچھے۔ رکو ذرا صبر کرو، ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਆ ਗਏ ਹੋ ਮੇਰੀ ਚਾਚੀ ਦੇ ਪੁੱਤਰ ਆ ਗਏ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਫ੍ਰੀ ਸਬਜ਼ੀ ਦੇਵਾਂ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਚੱਲ ਸ਼ੀਸ਼ਾ ਪੁੱਟਾ ਖਾ ਫ੍ਰੀ ਖਾਣ ਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਫ੍ਰੀ, ਤੇ ਮੱਝਾਂ ਚੂਸੀਆਂ ਮੱਝਾਂ ਦੇ ਥਣ ਥੱਲੇ ਤੂੰ ਮੂੰਹ ਰੱਖੀ ਰੱਖਿਆ ਫ੍ਰੀ ਮੱਝਾਂ, ਮੈਨੂੰ ਜਿਵੇਂ ਤਾਜ਼ੀ ਭੈਂਸ ਮਿਲ ਜਾਏ ਤੇ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਜ਼ਰੂਰਤ ਹੈ? ਹਾਂ ਚਾਚਾ ਸ਼ੀਸ਼ਾ ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ? ਹਾਂ ਜਦਾਰੀ ਹਾਂ ਤੈਨੂੰ ਮੈਂ ਫ੍ਰੀ ਗਿਆ, ਮੈਂ ਤੇ ਹੁਣ ਆਪ ਖੁਦ ਭੁੱਖੀ ਹੋਈ ਪਈ ਹਾਂ ਤੇ ਪੈਸਾ ਕਮਾ ਕਮਾ ਕੇ ਤੇ ਪੂਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਪਾਉਂਦਾ, ਹੁਣ ਸਬਜ਼ੀ ਦੁਕਾਨ ਲਾਈ ਤੇ ਹੁਣ ਸਬਜ਼ੀ ਦੁਕਾਨ ਕੋ ਵੇਖ ਸੀ ਤੇ ਘਰ ਦਾ ਚੁੱਲ੍ਹਾ ਜਲਦੀ ਸ਼ਰਮ ਕਰਵਾਈ ਆ ਕਰੋ ਸ਼ਾਹ ਸਾਰੇ ਤੁਸੀਂ। پیارے دوستو، ویڈیو لائک کر دیو، سبسکرائب کر دیو، نال لگے گھنٹی تے بٹن دبا دیو تاکہ سن آنا نواں فنی خاکہ ساتھ ساتھ مبنی اس پر وقت نوٹیفیکیشن تو سنوں ملدا رہے۔